تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 27 مردم بیران بوتگ، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کچ 1191 ءَ سر بوتگ۔ ہار ءِ سبب ءَ 11 لکھ 6 ہزار لوگ ءَ تاوان رستگ، 7 لکھ 31 ہزار ءَ مال ءُ دلوت مرتگ اَنت۔ بلوچستان ءَ بیران بوتگیں مردمانی کچ 254 ءَ سر بوتگ، سندھ ءَ 422 مردم بیران بوتگ اَنت۔ بازیں ہار ءِ آماچیں دمگانی مردم انگت ءَ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ وردنی چیزانی ءُ آپ ءِ تنگی ءِ سبب ءَ بازیں دمگاں نادراہی شنگ بوان اِنت۔ بلوچستان ءَ بشی ہور ءُ ہارانی سبب ءَ 254 مردم بیران، بیران بوتگیں مردمانی تہا 121 مردین، 59 زالبول ءُ 73 چک ہوار اَنت۔ 61 ہزار لوگ ءَ تاوان رستگ، کساس 45963 مال ءُ دلوت مرتگ اَنت۔ 2 لکھ ایکڑ ءَ گیش کشار ءَ ہم تاوان رستگ، 1000 کلومیٹر ءِ دگاں تاوان رستگ۔ کوہلو ءَ طوفانی ہورانی سبب ءَ کرسچن کمیونٹی ہم باز اثرمند اِنت۔ کوہلو ءِ دمگ مدینہ کالونی ءُ پیپلز کالونی ءِ جاہمنندیں کرسچن کمیونٹی ءِ لوگ ءُ جاہ ہار ءَ وتی ارجان جتگ اَنت۔ دمگ ءِ اثرمندیں مردم اے وہد ءَ باز تکانسر ءُ آہانی گوشگ اِنت کہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مئے جنجال گیش بوان اَنت۔ مستونگ ءَ صوبائی سرکار ءُ پی ڈی ایم اے ہار ءِ آماچیں مردمانی کمک ءَ گندگ ءَ بوگ ءَ نہ اِنت، بلے سبی ءِ معذوریں ورنا ازمکار بسمل بلوچ مستونگ ءِ ہار ءِ آماچیں مردمانی کمک ءَ سر بوتگ۔ آ وتی جوڑ کتگیں پینٹنگ ءَ بہا کنگ ءَ اِنت ءُ مہلوک ءِ کمک ءَ کنگ ءَ اِنت۔ بلوچستان ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی، سبی ءُ کش ءُ گور ءِ دمگاں بازیں مزنیں کساسے سبی شہر ءَ سر بوتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ءَ گوں بے سر ءُ سامانیں جاور ءَ دگانی سر ءَ کپتگ ءُ انگت ءَ بلوچستان ءِ سرکار ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر شازیہ مری ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ہار ءِ سبب ءَ درستاں گیش اثرمند اِنت، ہمے وڑ ءَ سندھ ءِ ہار تباہ کتگ کہ اے وہد ءَ ہار ءِ آماچیں مردماں مارا درستانی ضرورت اِنت۔ ہور ءُ ہاران ءَ پاکستان ءِ واستہ مزنیں چیلنجے، اثرمندیں ہمک کہول ءَ 25 ءُ 25 ہزار کلدار دئیگ بوگ ءَ اِنت۔ اگاں کسے زرانی دزی کنگ ءِ کوشست کنت، آئی ءِ ہلاف ءَ ایکشن زورگ بیت۔ سرکار ءَ تیل ءِ نہاد ءَ یک رندے پدا گیشی کتگ، پیٹرول ءِ نہاد ءَ 2 کلدار 7 پیسہ ءِ کمی کنگ بوتگ۔ پیٹرول ءِ 1 لیٹر ءِ 235 کلدار 98 پیسہ ءَ سر بوتگ۔ ہائی سپیڈ ڈیزل ءِ نہاد ءَ 2 کلدار 99 پیسہ گیش کنگ بوتگ۔ لائٹ ڈیزل ءِ نہاد ءَ 9 کلدار 79 پیسہ ءِ گیشی کنگ بوتگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ 1 ارب 16 کروڑ ڈالر ءِ وامانی قسط رستگ۔ I am F ءِ بورڈ ءَ ہفتمی ءُ ہشتمی قسط جاری کتگ۔ زانگ بہ بیت کہ چندی روچ پیسر I am F ءَ پاکستان ءِ واستہ 1 ارب 10 کروڑ ڈالر ءِ منظوری داتگ بوتگ۔ جماعت اسلام ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ سیاسی گل گوں یک ءُ دومی ءَ دست گورجیگ اَنت، بلے سعودی نظام ءِ سرا یکیں ننک ءَ سرکار سود ءِ بابت ءَ سرکار اپیل واتر نہ زوریت، گڑا سپریم کورٹ ایشی ءَ رد بکنت۔ حاکم ہار ءَ چہ اثرمندیں دمگاں ہیلی کاپٹر سوار اَنت ءُ چارنت، بلے جہل ءَ ایر نیایاں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیساں یکشل ءَ گیشی آہانی ءُ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 219 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ یک نادراہے بیران بوتگ۔ اے وہد ءَ کرونا وائرس ءِ 117 نادراہانی جاور نگیگ اَنت۔ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 30,582 مردم بیران بوتگ۔ بارکھان ءِ دمگ چکچہ ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے تباہی آورتگ ءُ گوستگیں یکیں ماہ ءَ برجاہیں ہور ءَ دگ سرجم ءَ پروشتگ اَنت۔ سرکار ءُ سیالداریں محکمانی نیمگ ءَ دگ جوڑ کنگ نہ بوتگ اَنت ءُ مہلوک وتی کمک ءَ وت روگ ءُ آہگ ءِ واستہ دگ جوڑ کتگ۔ مہلوک ءِ مزنیں کچے ہار ءِ سبب ءَ ڈن ءَ اِنت ءُ کمک ءِ راہ چارگ ءَ اِنت۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیرو ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ اثرمند۔ ہور ءَ تھم جتگ، بلے مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ لوگ ءُ جاہانی تباہ بوگ ءِ سبب ءَ کساس 80 درسد مردم لڈ ءُ بار کتگ۔ بازیں نیزگاریں مردم انگت ءَ اثرمندیں دمگ ءِ تمبوانی تہا جہمنند اَنت۔ سرکار ءُ مہلوک ءِ جہگیرانی نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ سندھ ءَ ہار ءِ سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 15 دگہ مردم بیران بوتگ۔ پی ڈی ایم اے ءِ رد ءَ ہفت مردم ایوک ءَ کشمور ءَ بیران بوتگ۔ بشی ہورانی نیام ءَ سندھ ءَ تنیگت ءَ 420 مردم بیران بوتگ، 1101 مردم ٹپی بوتگ اَنت۔ بیران بوتگیں تہا 15 مردین، 70 زالبول ءُ 173 چک ہوار اَنت۔ حیدرآباد ءَ ہار ءَ چہ اثرمندیں مردم، سرکار ءُ انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ حیدرآباد ءَ طوفانی ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ مہلوک اثرمندیں۔ ریلیف نہ رسگ ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال دوسری بوتگ اَنت۔ شہداد کوٹ ءَ مستوئی نہر ءُ سندھ نہر ءَ بازیں فٹ تراکے مان اتکگ، چریشی ءِ سبب ءَ بازیں میتگ آپ ءَ گپتگ ءُ چریشی ءَ پد مہلوک مزنیں کساسے ءَ لڈ ءُ بار کنگ ءَ لاچار اِنت۔ دومی نیمگ ءَ شہر ءِ رکینگ ءِ واستہ رینجرز ءُ انتظامیہ سر بوتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ سندھ ءِ ہار ءَ چہ اثرمندیں مردماں مزنیں کساس ءَ ریلیف درکار اِنت، کساس 30 لکھ بشانگ ءُ 20 لکھ راشن بیگ ءُ دگہ چیزانی ضرورت اِنت۔ کورانی ہار کنگ ءِ سبب ءَ جاور نگیگ بوتگ اَنت۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ پاکستان ءِ ہار ءِ آماچانی واستہ 3 ملین ڈالر ءِ منظوری داتگ۔ Asia Pacific disaster response fund ءِ نیمگ ءَ اے فنڈانی منظوری دئیگ بوتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءِ ڈائریکٹر یوگینی زوکوف ءَ گوشتگ کہ اے گرانیں ساہت ءَ ما گوں پاکستان ءَ اوشتاتگ ایں۔ ما لوٹیں کہ ہار ءِ آماچیں مردمانی وتی پاداں سر بہ کنیں۔ قانون ءِ بنجاہی وزیر اعظم نذیر تارڑ ءَ گوشتگ کہ توہین عدالت کیس عمران خان ءَ موقع دئیگ بوتگ۔ تاثر ہمیش اِنت کہ عمران خان لہتے جاہاں لاڈک جوڑ بوتگ۔ باید اِنت انصاف درستانی واستہ یک وڑ ءَ بہ بیت۔ بازیں سیاستداناں توہین عدالت کیس ءَ چہ عہدہاں دور کنگ بوتگ۔ یوسف رضا گیلانی چہ مزن وزیر ءِ عہدہ ءَ دور کنگ ءُ آئی ءِ اسمبلی ءِ باسکی ہلاس کنگ بوتگ۔